حسن، نعم حسن، يلا دروبان، يلا السلام عليكم. نعم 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 نعم. تميمة مرة أخرى، مرتدة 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 سريعة سريعة، هجوم قوي رهيب جميل، تسديدة يا إلهي، رمي تماس لمصلحة الناس. نعم تمريرة جميلة، ضغط رهيب على دفاعات الأخضر. يلبس رقم 11 أريان، أيوه أخطاء أيوه أخطاء، يلا تمريرة مرة أخرى دلوفان. 24 فريق في دوري شارك بون تقريبا أو دوري مانگونی تقریبا دست پیدا که فريق نازو سریکانی گیش نداوی براسي لجنة دوري روجافال بو فترة شش هيفن ام تواصل بحكومة اقليم كردستان ردكن ام بريكا مجلس وطني الكردي را على اساس ام باتحاد كروي البدري تشكن خاص بكردي روجافا وام بناف دوري اقليم دبليزن براسي ام بخوا بتنه دعم خاص كن دعم تجهاد معين تننا وام بحسكرني مش جوجو كرا و ام بهفدرا بالفيني هفدكم ببن ام كيف خش بن بهفدرا بروي ويا ام استمرار دكن في دوري والله واكيد تشتاق نينا والله. از ابرو بجداری دوری روژاوا بو 24 تیم بون ابرو ام سرکتن بشتی ده هیوونی بسه هیو دریش کر شکر خدای ابرو الحمدلله ام سرکتن ما دوری بر به پشتوانیا اب لاعبي ما و اب جمهور مي پشتا ما گرتن و الحمدلله يعني اب پشتی بجدار بونا 5 6 جاره ام ما بجدارت کد وی دوری ده ابرو ما دوری برو ام سرکتن هارد لك تيما سريكانيه براستي او تيمك جي ريزي واحترامي. از هاتم وەک مشجعێکی ji تیما نازرê em hatin ji Behrkê em hatin vê dewam şecîn û gelekî kêfa me pê hat gelekî pîroz be ji ferîqê tîma Nazirê û hard luck ji ferîqê Serêkaniyê.